منی یکیں دست بندی کہ اے سئیں مردم منا زاہ داتا، ایشانا لازم بگرے۔ ہر کس انو لکھ 2 لکھ مردم اے ویڈیو چاریت، لازم اے سئینانا بگرے اور ایشانی ویڈیو ببندن۔ لازم قوم گوں دست بندی، ہر کس کہ منا دوست داری وتی اللہ پاک خاطرا ہگا مرچی ربے ہستیں، لازم ایشانا بگرے۔ ما پیسرا کدی بھی کس مینشن نہ کرتا اور مرچی کہ گپ منی زاہ اتا، ہا کہ غیرت مندیں مردم بلوچی، ہر کسی زیادہ من گوشتا من قوم مردم۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل NDK بلوچ ءَ۔ گلیں چاروکاں، انچو شما شروعات ءَ ویڈیو کلپ دی، PZ ءِ، PZ Balochi زبان تا یک جوانیں ٹک ٹاکرے، او ہر کس کہ ٹک ٹاک چاری آ PZ ءَ الم زان۔ او مرچی ویڈیو ہم PZ ءِ ویڈیو سرا ایں۔ او اے PZ ءِ سرجمیں ویڈیو ما شمارا آخرا پیش داریں ہم سرجمیا۔ او چدو پیسر لہتیں گپ جنیں۔ PZ گوشگا کہ منا لہتیں یوٹیوبراں زاہ داتا۔ مہروان چاروکاں، مرچاں چون مردم ٹک ٹاک تا انچو لائک و کمنٹ واسطہ گنوکاں کہ مردمانی زاہ دیگا ہم چک و پد نہ باں۔ مہروان چاروکاں، ما کسا ہرابی نہ گوشیں، بلے PZ بہ بی، ہر کس بہ بی، یک مشہوریں ٹک ٹاکرے ہستیں، آئی وتی محنت سرا وتارا کامیاب کتا و مشہور کتا، آئی چار مردم پجہ کاری و لہتیں مردم بزوری کہ آئی زاہ بداں، یار زاہ و بد شریں چیزے نہیں۔ یک پیمسی کہ شما زاہ و بد سرا لوٹیں اور اے پیمسی پائدگ چے، شما بلوچی پائدگ چے، بایدیں زاہ و بد مبی۔ اور یکے کہ پیمسے شما ہمائی وڑا محنت بکنے، وتارا پیمس بکنے، شریں کانٹیکٹ بھی بنائینے، نہ کہ یکے زاہ و بد بدیں۔ اور زاہ و بد دیگا چہ شمارا یکے باندا گندی کڑے، یہ پلانی، پلانی یار زاہ داتگے، یہ شریں چیز نہ۔ بیاں شمارا پیش داریں PZ video, PZ بالکل راست گوشگائیں، بایدیں زاہ و بد مبی۔ و ما ہم مرچی وتی دلا گو کہ یک ویڈیو PZ سرا بنائیں۔ PZ یک جوانیں ٹک ٹاکرے۔ و PZ بہ بی، ہر کس بہ بی، کسا زاہ و بد منی خیالا شریں چیزے نہ۔ بچاریں PZ پوریں ویڈیو ءَ، مئے ویڈیو ءَ لائک، شیئر، کمنٹ الم بکنے۔ و PZ راست گوشگیں، راست گوشگانے کمنٹ باکس توکا الم کمنٹ بکنے۔ بچاریں PZ سرجمیں ویڈیو ءَ۔ PZ مرچی 25 جنوری ءَ تو ڈرنا ءِ ویڈیو چیا نہ دئیگے؟ ارے من قرباناں پہ دھرنا ءَ، من قرباناں پہ وتی بانکیں گوہاراں و براساں کہ آ دھرنا دئیگا اَنت، بلے مرچی PZ ءَ را وت یک مسئلہ یے گتا کہ من وت یک حیراناں کہ اچو ویڈیو بلوچستان ءِ واسطہ من داتا، کسا نہ داتا، بلے اکا زاہ من ورگا ہاں، مرچی کسے نہ ورگا۔ آ روچا کہ من ٹک ٹاک آتکگاں، بلکہ ٹک ٹاک ءَ اے وڑیں ویڈیو کسا نہ داتا، شعر شاعری اے چیز من داتگاں۔ من اے چیزاں نہ گوشاں، مرچی بلکہ ٹک ٹاک ءِ مردماں PZ ءِ ضرورت نہ، مسئلہ نہ، PZ روت۔ بلے اے وڑ نہ کہ شما وسرا وا منی ماس و گوارا زاہ دیگا، من قرآن سرا دستا ایر کناں، من نہ کسے ءَ زاہ داتا، نہ کہ من کسے غلطی ءَ بر کتا، نہ من یک جنکے را وت شتگاں انباکس ءَ میسج کتا۔ من اللہ پاک بکشی کہ من وت یک جنکے را وت شتا انباکس کتا۔ اور ہما مردم کہ منی نام ءِ سرا فیک آئی ڈی وترا وت میسج کنگا ایں کہ PZ ءِ فیک I D, PZ ءِ، نہ شما سنپا چہ منی ویڈیو کشے راہ دے کہ PZ ءِ نہ۔ وہ غلطیں ویڈیو ہستیں PZ ءِ راش دے، غلطیں وائس PZ ءِ ہستیں راش دے۔ بلے وسرا وا شما PZ ءَ زاہ مدے، ثبوت بکن۔ اور منا افسوس ایشانی نہ، منا افسوس ہمیں قوم ءِ کہ قوم بھروسہ کنگا ایں، قوم ءِ کہ قوم نہ گندگا ایں، بھروسہ کنگا ایں۔ دو گپ ہر کس PZ ءِ خلافا جت کن، بلے دو ثبوت بیار PZ ءِ خلافا، گڑا ہما روچا PZ ترا ہوں منی، PZ ہما روچا ٹک ٹاکا بھی ہلکا، ہما روچا دو ثبوت تو بیار، تو ثبوت آرت نہ کنے، اشکا PZ ءِ خلاف گپ جت کرت کنے۔ ماشا چیز منا ہچ نہ بی، منا ہچ پرواہ نیستیں، پرواہ چی ایں؟ پرواہ ہمیں قوم ءِ کہ پدا قوم کہ منا جست کا، گوشی ہاں PZ تو ایشی، اڑے PZ ءِ تو ثبوت بچار، ترا چم نیستیں، شمارا عقل نہیں، شمارا ہوش نہیں۔ وسرا وا یک مردمے کہتے شما کائے چیزاں باور کنے اور چیزاں مئے خلاف دے۔ اور من گوشاں مرچی چہ بعد من ہچ دھرنا ءِ ویڈیو دیا نہ دے، منی ضرورت نہیں قوم ءَ را بھائی، من نہ دیاں ویڈیو، بس ضرورت نہیں قوم ءَ را، بس ٹھیک ہے، PZ ءَ معاف کنے، توبہ ہے، منا بیزار ہے، صحیح ہے، PZ نہ دا۔ اور ہاں، اگر ہما شرط قوم ءَ را مرچی PZ ءِ ضرورت ہے، قوم ءَ را PZ ءِ دوستی ہست ہے، گڑا قوم ءَ را گوما منی یکیں دست بندی کہ اے سئیں مردم منا زاہ داتا، ایشانا لازم بگرے۔ ہر کس انو لکھ 2 لکھ مردم اے ویڈیو چاریت، لازم اے سئینانا بگرے اور ایشانی ویڈیو ببندن۔ لازم قوم گوما دست بندی، ہر کس کہ منا دوست داری وتی اللہ پاک خاطرا ہگا مرچی ربے ہستیں، لازم ایشانا بگرے۔ ما پیسرا کدی بھی کس مینشن نہ کرتا اور مرچی کہ گپ منی زاہ اتا، ہا کہ غیرت مندیں مردم بلوچی، ہر کسے زیادہ من گوشتا من قوم مردم، مرچی منی قوم منی جواب ودنتے۔ قوم لازم ایشانا گیتے گا، قوم لازم، قوم ءَ را ضرورت نہیں PZ ءِ، گڑا بس ٹھیک ہے، سلامت۔